أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا كونوا قوامين بالقسط شهداء لله ولو على أنفسكم أو الوالدين والأقربين إن يكن غنيا أو فقيرا فالله أولى بهما فلا تتبعوا الهوى أن تعدلوا وإن تلووا أو تعرضوا فإن الله كان بما تعملون خبيرا. صدق الله العظيم. سورة النساء پنجم سپارہ 135 نمبر آیات. کونوا قوامین بالقسط، انصاف سرا قائم اسیگے، شہداء للہ، شہادت کون کے دا اللہ دا پارا. ایمان والو تمام معاملات کے دا حق ادائیگے پا وقت کے، دا فیصلے پا وقت کے پا انصاف قائم اسے گے، او کہ دا اقرار یا دا شہادت مقرالا نو دا اللہ دا رضا دا پارا رشتنے شہادت کون کی شے. شہداء للہ ولو علی انفسکم او الوالدین والاقربین، اگرچہ دا شہادت استاد ذات خلاف وی جدیت اقرار وی، یا استاد والدین و استاد نور و رشتہ دار و مقابلہ کی وی، نو دا گواہے پا وقت کی دا خیال مکوا جدا چا مقابلہ کی تا گواہی ورکے دے بتا تا سفیدہ و رسی. شہادت دا اللہ دا رضا دا پاراو کا. کدی زڑے کے دا خیالی چی دا شہادت دا چا دا پارا کوما او غم مالدار و عزتمن سڑے دے ما تا سفیدہ برو رسی، نو فیدہ رسول دا اللہ اختیار کری. کدی چا دا پارا شہادت کے وغا غریب سڑے دے چستا پا شہادت دے غریب تا فیدہ و رسی گی، نو دے غریب لا انتظام خدے کی تے والا دا دروغ مکوا. کہ امیر دے و کہ غریب دے نستانہ پہ زیاد اللہ میں روانہ دے. نو دا سورت نساء پا دے آیات کے تمام مسلمانانو تا دا عدل و دا انصاف ہدایت اللہ ورکڑے چی عدل کوا، انصاف کوا، شہادت کے او کہ اقرار کے پا عدل و پا انصاف کا. دا قرآن پاک پا دے آیات کے او دا سے نور آیاتنو کے اندہ حکم بار بار راغلے. پیغمبران کا اللہ را لے گلی دی، یو بل پسے پرلا پسے راغلی دی، بحیثیت خلیفت اللہ راغلی دی، کتابون و سر راغلی دی. نو دا دے طول مقصد داو کہ پا دنیا کے انصاف قائم شی.
عدل او انصاف دا پارا کتابنا او پیغمبران راغل. ہر بندہ ترخپل وسا انصاف دے اکی. کم بندہ چ سرکش وی زدی وی او پواز و نصیحت باندے پا تعلیم و پا تبلیغ باندے عدل و انصاف تا نرازی او پا زد ولار دے ناغا قانونی سیاست او تعزیر او سزا پا ذریعہ باندے انصاف کولو باندے مجبورول پکار دی. سورۃ حدید کے اللہ فرمائی وَلَقَدْ أَرْسَلْنَا رُسُلَنَا بِالْبَيِّنَاتِ بتحقیق سر منگ پیغمبران را لگلی دی واضح نشانات سرا. وَأَنزَلْنَا مَعَهُمُ الْكِتَابَ وَالْمِيزَانَ منگ و سر کتابم نازل کلی دا و تلم را لگلی دا لِيَقُومَ النَّاسُ بِالْقِسْطِ جدا خلق پا انصاف ادری گی. وَأَنزَلْنَا الْحَدِيدَ او بیا من اس پنم نازل کرے دا پیدا کرم دا فیہ بأس شدید کہ پدے کے لئے سخت جنگ دے روب دے پکے ومنافع للناس و خلق لفیدی دے پکے. نو آیات نا معلومی گی کہ پیغمبران و کتابون اللہ را لے گلی دی نو دا طول دا انصاف قائمولو دا پارا پیغمبرانو کتابون راغلی دی دے مقصد دا پارا او پا آخر کے فرمائی کہ انزلنا الحدید اس پا نمرا لے گلے دا کہ دا خلق پا انصاف قائم شی. نو سا خلق چی شریران وی نو دا اس پا نے پا ذریعہ باندے اگوی دا شرن من کول غواری اس پا نا پدے کے زنزیرون دی پدے کے حد کڑے و پے کڑی دی پدے کے وصلی دی پدے وصلو اسم کا خود ظلم نیوالا وا. عدل و انصاف یواز دا حکومت ڈیوٹی ندا. کونو قوامین للہ شہداء بالقسط ہر بندہ تا اللہ وی تاسو قائم اسے گے سیدھا اسے گے پا انصاف باندے گواہی دا اللہ دا پارا کوئے. ولا یجرمنکم شنآن قوم علی اللہ تعدلو دیو قوم دشمنی دی تا دی تراپور تا نکی کہ تبا انصاف نکے. اعدلو عدلو کے هو اقرب للتقوی دا تقوی پر ازگارے تا نزدی دے. نو عدل و انصاف دا ہر انسان ڈیوٹی شلا. ہاں یو درجہ پا کہ دا حکومت سر خاص دا کہ شریران او سرکش پا زد ولاری نو دی لرے حاکمانا تعزیر و صدا ورکی کہ عدل و انصاف تراشی. نو یو درجہ کہ دا حکومت ڈیوٹی دا نور دا ہر بندہ ڈیوٹی دا چھ دے با عدل او انصاف کئی. او کہ عدل و انصاف سوک نکی نو دا حکومت سزا و دا آخرت سزا دے پزے پریک دا و پا دے دنیا کے با دا تا قدرتی طور دا سزا انتظام کی گی دل با سزا ملاوی گی. کم بندہ چی عدل و انصاف نکی نو قدرتی طور پر ایک پل کور کے با دا سزا انتظام کی گی دے پہ پوئی گی یا پہ نہ پوئی گی. عدل و انصاف صرف حشر پہ موقوف نہیں زندگی خود بھی گناہوں کی سزا دیتی ہے. یہ واضح قیامت تب نہ گورے صرف حشر پہ موقوف نہیں زندگی خود بھی گناہوں کی سزا دیتی ہے. دا خپل زندگی بدا گناہوں نے سزا در کئی. نو عدل و انصاف ہر بندہ تا اللہ حکم کرے دے چکوا اور عدل و انصاف پا تقوی بانے کی گی کہ کم بندہ کے تقوی دا اللہ یر پکیوی دے با عدل و انصاف کئی
او چې دا الله یره ته د زړه نه اخواشي بیا نه کوي. او کم بندہ کہ پتنہائے کہ دا اللہ نہ او یرے دا حصو کم نشتا، قانون نشتا، حکومت نشتا، سوک زورور نشتا، تن تنہائی وزے کے او دا ظلم یو موقع اللہ درکلا او تدق دے کے ویچ اللہ میوینی ظلم نکم مالا با سزا را کی او دق دے کے تا دا ظلم نمنشو انصاف دیو کو. ولمن خاف مقام ربه جنتان کہ دا خدین او یرے دے دا خدای مخامخ ادرے دل در آیات شو نتا دا پارا بیا جنتان دو جنت برت ملاوی، یو خوب آخرت کے جنت وی اور بل پا دے دنیا کے ماحول دا جنت خلنے برتا اللہ جوڑ کی. کونو قوامین بالقسط دا اللہ دا رضا دا پارا سیدھا پا انصاف بانے ادرے گا. قسط مخبل مانا عدل او انصاف. یا ایوہ الذین آمنو اے ایمان والو کونو قوامین بالقسط قائم اسے پا انصاف باندے شہداء للہ گواہی ورک ان کی شہد اللہ دا رضا دا پارا ولو علی انفسکم اگر کہ ستاسو دا نفسنو خلافی دا شہادت ستا دا نفس خلافی اویل والدین یا ستا دا مورو پلا خلافی نقصان اغیتوی والاقربین یا نور رشتہ دارو تا رشتی نے گواہی کو دا اللہ دا حکم موافق کستا پک نقصانی ستا دا یو رشتہ دار پک نقصانی نچہ صح حقی اگا حق بخکارا کے دا دنیا دا نفع دا پارا دا آخرت نقصان پا سروا نخلے. ان یکن غنیا او فقیرا فاللہ اولا بہما پرشتی نے گواہے کہ پل نفسانی خواہش پیروی مکوا کدا مالدار خیال ساتھی یا پیو غریب بانے ترس کے رحم پہ کے اور رشتیا وینا دے پرے خودلا نو خدے اونکر دا دغی غریب یا دا دے مالدار دا پارا ستانا دیر زیاد اللہ خیر خوانے تا دمرا خیر خوانے او اللہ دا دی دا مصالحنا خبر دے اللہ سر کمی نشتا. ان یکن غنیا کیو بند مالدار وی او فقیرا یا فقیر و محتاج وی فاللہ اولا بہما پس اللہ دیر خیر خواہ دے دا دے دوارو دا دے مالدار او دا دے غریب دوارو. فلا تتبعوا الہوا پس تاسو تابداریو پیروی مکوے الہوا دا خواہشاتو ان تعدلو چتاسو با انصاف نکوے پا انصاف کولو کے دا نفس خواہشاتو تابداری مکوے. فلا تتبعوا الہوا پس تاسو تابداریو پیروی مکوے دا نفسانی خواہشاتو ان تعدلو اللہ تعدلو چتاسو با انصاف اونکے. وَإِن تَلْوُوا أَوْ تُعْرِضُوا بعض بندہ شہادت کئی رشتیا ہوئی اور دا سے انداز کی اوکی کہ اگر حقیقت پا کے معلوم نشی جب واڑی راواڑی نو جج و قاضی تا چکم خبر کئی اگر پہ صفا او واضح پوئی نشی. وَإِن تَلْوُوا کچر تاسو جب واڑوے
خبر گول مول کے او تعرضو یا اعراض کے دا حقنا فإن اللہ پس بے شک اللہ پاک کان بما تعملون خبیرا فاغی عملون چتا سوی کوئے خبردار دے درو خود و نوی خو گول مول خبر دے اکللا حق دے خکارا نکن گناہگار شلی نو گواہی چکے رشتی نیو کو صفا صفایو کچھ بندہ پی پوئی چی دا دس غرض دے وَإِن تَلْوُوا كَجَبَمْ وَالَوَلَا او تعرضوا یا دا صداقتنم اعراضک فَإِنَّ اللَّهَ پس بے شک اللہ کان بما تعملون خبیرا فاغی عملون چتاسوی کوئے خبردار دے یا ایوہا الذین آمنوا آمنوا باللہ اے ایماندارو آمنوا باللہ یقینو کے پا اللہ باندے تاسو ایمان روڑے پا اللہ ورسولی او دا اللہ پا رسولانو باندے ورسولی او دا اللہ پا رسول باندے والکتاب اللذی او دا اللہ پا اغی کتاب باندے نزل علی رسولہ چی پقبل پیغمبر علیہ السلام باندے نازل کردے قرآن والکتاب اللذی انزل من قبل او اغی کتاب انزل چی اللہ نازل کردے من قبل دا قرآن نمخکن پاغی ایمان روڑا چی چا اسلام قبول کردے نہ دا اللہ طول حکمنا با دا زلد اخلاص منی یقین بکی او کدا اللہ پا یو خبر باندے یقین اونک نہ دا بندہ اڑو مسلمان دینا صرف زبانی ایمان قبول نہ دے یا ایوہا الذین آمنو اے اغی خلقو چے پخلیم ایمان روڑے دے آمنو باللہ دزلنا پا اللہ ایمان روڑے ورسولی او دا اللہ پا رسول ایمان روڑے والکتاب اللذی او پا آغی کتاب پا آغی قرآن نزل علی رسولی چا اللہ پا قبل رسول بانے نازل کردی قرآن بانے ایمان روڑے والکتاب اللذی او پا آغی کتابنم ایمان روڑے انزل چا اللہ نازل کردی من قبل و مخکرد قرآن نا ومن یکفر باللہ اگا چاچ کفر کپا اللہ یقین انک پا اللہ وملائکتہ او دا اللہ پا فرشتو وکتبہ او دا اللہ پا کتابنو ورسلہ او دا اللہ پا رسولانو والیوم الآخر او ایمان رانوڑ پروز دا اخرت باندے فقد ضل ضلالا بعیدا فتحقیق سرا گمراہ شو دے ضل گمراہ شو ضلالا بعیدا پا گمراہ لر سرا دا حق ندیر لر لار ان الذین آمنوا ثم کفروا بے شک اغا خلق چیوزلی ایمان روڑ ثم کفروا بیا کافر شو ثم آمنوا نبیا ایمان روڑ ثم کفروا بیا کافر شو نو ثم ازدادوا کفرا بیا پا دیکھپل کفر کی نورم ورزیات شو لم یکن اللہ لیغفر لهم ندی اللہ چی دیتا بخنو کی ولا لیہدیهم سبیلا اور نبا اللہ دیتا لار دا ہدایت اخی چی پظاہر اوزل مسلمان شو نو پزر کے مزبزب اسید آخر کے بیا بی یقین مرشو دا نجات لار بوطن ملاوی گی کافر ری دا ظاہری اسلام بے قبول نشی دا لباسی اسلام بے قبول نشی دا لباسی توبے قبلے گینا وی دا آیات دا یہود پشان کے نازل شوی دے وی اول ایمان روڑو نو بیا دسخی عبادتو کو کافر شو بیا توبہ وستلا مومنان شو بیا عیسیٰ علیہ السلام نے انکارو کنو کافر شو داغی نپس دا محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے انکارو کو بیا کافر شو نو پا کفر کی ترقی اکللا
یا منافقان دی کلا مومن کلا کافر اوڑی روڑی کلا مومن کلا کافر ان الذین آمنوا بے شک اغخلق چیوزلی ایمان روڑن ثم کفرو نبیا کافر شنو ثم آمنو بیا ایمان روڑن ثم کفرو نبیا کافر شنو ثم ازدادو کفرا داغی نپس پا کفر کی ورزیات شو پا کفر کی مردار شو لم یکن اللہ لیغفر لهم ند اللہ چی دیت بخنو کی ولا لیہدیهم سبیلا او نبا اللہ دیت لارو خی بشر المنافقین دے منافقانو تزیر ووروا بأن لهم عذابا علیما چی بے شک دی دا پار دردناک عذاب دے بشر المنافقین دے منافقانو لزیر ورکا بأن لهم عذابا علیما چی بے شک دی دا پارا دردناک عذاب دے دا عذاب زیری وی دا خوشحالے خبر تا زیری وی نہ دا عذاب دے خبر تا زیری وی نہ زیری خوتا نوی خدا والا پا دے زخمون مالگا دوڑی چی دیر ادر دیگی وی زیری والا ورکا بشر المنافقین بأن لهم عذابا علیما خوش خبری وورو دے منافقانو تا بأن لهم عذابا علیما چی دی دا پارا بے شک دی دا پارا دردناک عذاب لے الذین یتخذون الکافرین دا منافقان اغا خلق دی چی نیسی دی کافرانو لرا اولیاء اپا دوستے باندے من دون المؤمنین غیر دا مومنانونا مومنانو سر دوستی نکی کافرانو سر یارانو دوستانا تعلق ساتی ایبتغون عندهم العزتا آیا دوید دے کافرانو سر عزت طلب کی فإن العزت للہ جمیعا پس بھی شک اللہ سر عزت دے طول عزتنا دا اللہ سر لی کافر عزت کم دے منافقان مسلمانان پریگ دی او کافرانو سر اشنائی جوڑی ویدا بم پسخ زے کے پکار راشی او دے خیال لے چی دا خود دنیا پا اعتبار دیر اچت خلق دی نو منگ بم دا دوی پا وجہ اچت خکارا کی گو خود بالکل دروغ وی وقد نزل علیکم فی الکتاب پتحقیق سر اللہ نازل کری دی پتا سبانے پا قرآن کے ان اذا سمعتم آیات اللہ چتاسو کلوورے آیاتونو دا اللہ پورے یکفر ٹوقی انکار کولی شی بہا پا آیاتونو پورے ویستہزعو بہا و ٹوقی و پوری کی گی یو مجلس کے ناس دے دا اللہ پا آیاتونو پورے خندا و مسخری کی گی او کفر ورپاندی کی گی فلا تقعدو معهم بیادغ خلق سرمکینا حتی یخوضو فی حدیث غیره تردی چی بیا پا نور خبرو کے داخل شی چی پا آیاتونو پوری خندا و مسخری کی گی نو دغی مجلس کے کینا ما او کینا سے انکم اذا مثلهم دغی خلق چی کافر دی نو تبم وسر کافر شی دے کافر و خلق سرا یوزے کے گا ما او کدوی سر یوزے شنو بیا بد ام دوی پشان پشی عمر ابن عبدالعزیز رضی اللہ تعالیٰ عنہ یوزلے سے خلق گرفتار کرل دغی خلق شراب سکل نو چی کم خلق گرفتار کرل دا شراب پا مجلس کی نو رست پا کی ثابت شوا کہ یو کس پا دے کے روجہ دار دے روجے و دا شراب اڈو سکلی نی دے دا روجہ وا وی عمر ابن عبدالعزیز وی چی دلم مخ کی سزا ورکے دلم سزا ورکے وی ولی سزا ورکے وی دا شرابیانو پا مجلس کے ناس دی دا سی دی لکا چی شرابی دی اگر چی دا روجہ دا شرابی ندی سکلے خود دا شرابیانو مجلس کے ناس ولی دی
کینے بنا وسرا نو دا ناکار خلق پا مجلس کے چناستے تب وسر ناکار شمیرلی شی پیغمبر علیہ السلام فرمائی من کان یؤمن باللہ والیوم الآخر اگا سوک چی پا اللہ ایمان لری و دا قیامت پر از ایمان لری فلا یجلس علی مائدت یدار علیہ الخمر پا دا سی درستخان دی کینی نا چی پاگی کی شراب ویشی دیشی چی پا یو درستخان ناستے او دا شراب و دور پکیرے نو پا دا درستخان مکینا فوراً دا دا دینا پاسا کہ یوزے کے تناستے لیکن جماعت کے ناستے نو دا خراب مجلس نہ خو پاس خو جماعت خو کل زیرے او خلاف شرکار پکی کیگی نو تب جمع پریدے نا خدا دغی گناہ پا دے کار باندے پزڑک ناراض شچ دا کار دا گناہ دے مناسب نرے چی داخلہ کی کئی نو ضروری مجلس نہ با اوزنا لکہ جمع مجلس دے دا مانزو وقت نو زلکے با پدے کار بانے خفکان خکارکے او کوس دے رسی نو منے بے کے کنی کم از کم پزلکے پہ خفکانو کا جو مجلس کے بندہ ناس دے او دا گناہ پا کار بانے دے خفرے وسی رسی نچی منی کی دا سدے لکا چی دے مجلس کے اڑو ناس نرے او چی یو مجلس کے اڑو حاضرم نرے و تا پتو لگے چی پلانی مجلس کے پلانی دا گناہ کار کے دا او دے پیشابا سی وی دیر تورے اکڑلا وی دا سی لکا دا مجلس کے دے پخپل حاضر دے و دا گناہ کار کئی دیم و سرا وقد نزل علیکم پتحقیق سر اللہ نازل کرے دے پتا سبانے پہلے کتاب پا کتاب کے ان اذا سمعتم چکل تاسو اورے آیات اللہ آیاتنو دا اللہ باندے یکفر بہا انکار پی کی گی کفر پی کی گی وجہ استہزئ بہا او پدے پورے خندا کی گی فلا تقعدوا معهم نمتغ خلق سرکینے ماں بعضی مجلسیان داسی ہوئی کہ مجلس جوڑ کی ڈرامے غندے جوڑے کڑی ہوئی خاکے پیش کئی پیشہ ویدا او خلق و تراجم شی او دے دا قرآن آیاتنا اڑی راڑی و غیب پورے دا پختو بگتے و پورے تڑی او خلق پہ خندئی دغا سڑے کافر او چدا کم و تناسی دا ٹول کافر کی گی پڑی نو دا سے مجلسیان مراولے چاہوی دا قرآن آیاتونو پورے خندا کئی و پسی دا پختو کڑے دا اردو کڑے مرے جوڑی او آیاتونو سرے وزن برابرئی او خلق پہ خندئی دا دا مجلس یو قسم مسلمان نرے دا ٹول کافر جو دنیا کڑی خدے حرام شو یو بل نبو جدائی دی با بیا ایمان تازہ کئی او نکاح بم بیا تازہ کئی خراب مجلس کے خلق ساتھ تے خندہ اکڑلا وہ ایمان نخلاص شوی کہ ایمان نخلاص شوی چھ سمرا نیک اعمال دکڑی تردغ ٹیمہ پورے اگر ٹول برباد شو نو پر رامو پا مجلسونو پا خاکو خندہ باندے خوشحالے گئے ماں کہ کم ازے کے آیاتونو پورے خندہ کی گی اگر مجلس ٹول کافر کی گی فلا تقعدوا معهم پس مکینے دا دی سر حتی تردے یخوضو فی حدیث غیرہی چی دی پنورو خبر کے مشغول شی انکم اذن مثلهم بے شک تاسوہم اذن پدغ وقت کی مثلهم دا دی پشانتی ہے چاہوی سنگا کافری نو تاسوبم وسر کافری ہے او کاوی پی گناہگاری نو تاسوبم پی گناہگاری ہے ان اللہ جامع المنافقین والکافرین بے شک اللہ پاک جمع کون کے ریوزے کون کے منافقان لرا والکافرین و کافران لرا
فی جہنم جمیعا پا جہنم کے ٹول الذین یتربصون بکم اغا خلق اغا کافران منافقان یتربصون بکم جستاسو پا حق کے انتظار کئی فَإِن كَانَ لَكُمْ فَتْحٌ مِّنَ اللَّهِ کچر استاسو دا پارا فتح او نصرت دا اللہ دا طرف نوی قالون دا منافقان وی علم نکم معکم ولی منگ در سر مرگرینو منگ لم پکی حسراکے وَإِن كَانَ لِلْكَافِرِينَ نَصِيبٌ او کنا کافران دا پارا صبرخ ملوشی کافران گٹو کی قالوا علم نستحفظ علیکم ونمنعکم من المؤمنین دا منافقان بیا منافقان ورشی کافر لرا ناغیتوی علم نستحفظ علیکم آیا من ستاسم لا ترنو ولی من دا تشات ولارنو ونمنعکم من المؤمنین ولی من دا مومنانو نم خلاص کری نوے بچ کریم نوے کہ منگ نو خوب کا مومنانو با دل کری وے دا خو منگ دا تشات ولارو منگ بچ کردے دا مومنانو مخیطو اطلو تاسم بچ کولے نو دوار غاڑی وی فاللہ یحکم بینکم یوم القیامہ پس اللہ پاک با فیصلو کی ستاسو پا منس کی یوم القیامت دا قیامت پر از ولن یجعل اللہ ہرگز اللہ پاک با انگرزی للکافرین کافرانو دا پارا علی المؤمنین سبیلا پا مومنانو باندے لار دا گرفت دا غلبی لار با پا مومن باندے کافر لا اللہ نور کئی مومن بغالب وی ان المنافقین یخادعون اللہ بے شک دا منافقان اللہ لدوکور کئی وهو خادعهم اللہ دیل دوکور کئی دا دوکے سزا ورلور کئی منافقان دا ظلن کافر دی پظاہر بانی مسلمان دا دوار طرفا نقصان نزان بچ گئی دا دوار طرفنا فیدہ اخلی نو دا دوی دا دوکا اللہ پیغمبر علیہ السلام تخکارک للا سزا و تا اللہ دا ورک للا چی سمر شرارتون دوی کئی سمر خباستون پکی دی پیغمبر علیہ السلام تا اللہ کارک چی دی کی دادا کارون دی ذلیل اکرل نوز دا پیغمبر علیہ السلام پا نظر کے قابل اعتماد پاتی نشو مسلمانانو تے دو کبازی کارا شلا او پا آخرت کے بم سزا ورکی یخادعون اللہ منافقان دو کور کی اللہ لرا وهو خادعهم اللہ دا دو کے سزا ورکی دی لرا دو کور کو ان کے لئے یعنی دا دو کے سزا ورکی ان کے لئے کم بندہ چی دا شریعت احکام گڑوٹ کئی نہ دیکھ ہوئی چی ما اللہ لدو کور کرا خو اللہ لنزان لے دو کور کرا وما يخدعون الا انفسهم ویو سڑی روپے پا منگی کے خود لے دیر روپے او غنمے پہ دا پاسا واچول او منگے جماعت تیوڑے استاد دا منگے دے و دے کچھ دا سدینو دا ٹول زکاة تے نو بس دا وقت سر دا منگی دا زکاة قبول کا استاد غریب ہو بس ما قبول کرے دا خدا دے خوشحالہ کا لکسات پس وطوی چی استاد دا خدا جرند یا وخلا نرا تو پدے سو کے خدا 50 روپے بدل کم دا 50 ندی خدا 50 ذرا 100 واخلا 100 روپے استاد لو کہ استادم دیر خوشحالہ شی دا غنم خود سلو نو دا خدا دے خوشحالہ کا دا منگی سر دا عرص پا 100 روپے مال را اگر دا منگی سر دا عرص بس تا شو پا 100 روپے کور تراغے وی خدای لمم دو کور کرو مولا لمم دو کور کرو روپے غلی دلی نوے پا 100 روپے میں تے اگر روپے من دا غنم طول واغش دا دو کتا خدای لورکا کدا لزان لورکلا خوارشوی خوچ زکاة نورکی نمو ورکنو دا چل ول پکی ولی کے خدای دی وینی چرلکی گی دی نا
نو دے دوکا وکړه پکې وزان لري زړه خک چې ګناهګار نشم خ ډبل ګناهګار شولې. وَإِذَا قَامُوا إِلَى الصَّلَاةِ قَامُوا كُسَالَى دا منافقان چې کله مانځه ته ودرېږي اذا قاموا إلى الصلاة چې کله دوی مانځه ته ودرېږي قاموا كسالا نو دوی سس پس ولاړي مانځه کې چاق چوبن نه وي ذهن حاضر نی چې ته بهر بهر ګرځي ته به وینې چې په جومات کې ولاړ دی خو زړه بل ځای کې وي. قاموا كسالا يراؤون الناس خلق تزان خودل لپاره منځونه کوي چې دا منځ کوي نو دام خلقو ته ښیي چې زه ګورم منځ کوم که نه چې څوک ني نو منځ اډو کوي نه او چې څوک وي نو اوږده رکاتونه کوي چې څوک ني نو یا خو منځ نه کوي او که کوي نو مشین ورته ولګي مشیني منځ زر زر ځان ته خلاص کړي او چې خلق وویني نو دا رکاتونه ډېر اوږده اوږده شي د خلقو لپاره. وی کلیدی درید و ز خستا نماز که در چشم مردم گزاری دراز د دوزخ چابی اغا منزی که در چشم مردم گزاری دراز چې د خلقو په مخ کې اوږده اوږده رکاتونه کې دا منز خدای ته قبول نه دی. ولا يذكرون الله الا قليلا دا منافقان نه یادی اللہ پاک مگر لگ دا خلق مخ کے لگ لگ یاد کی نوری نه یادی دا مسلمان مخ کے اللہ یادی چی مسلمان نینو بیا نه یادی دا مسلمان دا گزار ازان بچ کے مذبذبین بین ذالکا دی پا تذبذب کی دی پا تردد کی دی بین ذالکا دا دی دو حالاتو پا منز کی چی مسلمان شما که کافر شما پا تردد کی دی حیران دی نہ پا اسلام مطمئن دی نہ پا کفر باندے مطمئن دی دیر سخت پریشان ہے کہ مبتلا دی دے نہ ادھر کے رہے نہ ادھر کے رہے نہ دا دن شو نہ دا سا دن شو اے سمتے جوڑ نشو لا الہ اولائے ولا الہ اولائے نہ دا دے طرف شو نہ دا مسلمانانو دا طرف شو ولا الہ اولائے نہ دا دے بلے ڈلے دا کافرو دا طرف شو. ومن يضلل الله اغسوك الله بلارك فلن تجد له سبيلا نبا بيامو مدد رفار لارد نجات. يا أيها الذين آمنوا لا تتخذوا الكافرين اے ایمان والو لا تتخذوا الكافرين اولیاء منی سے تاسو کافران پا دوستے باندے من دون المؤمنین بغیر دا مومنانونا مومنانو سر دوستی کوا کافر سر دوستی مکوا اتریدو ان تجعلوا للہ علیکم سلطانا مبینا آیا تاسو ارادہ لرے اتریدونا آیا تاسو ارادہ لرے ان تجعلوا للہ چی تاسو اگرزوے دا اللہ پاک دا پارا علیکم فتاسو باندے سلطانا مبینا الزام خکارا دا غوالی چے الزام در باندے دا اللہ مخ کے کلک اولگی گی دا اللہ مخ کے بس جواب کے چے اللہ دا توی کافر سر اشنائی مکوا او تو سر اشنائی شروع کی دا اللہ حجت و دلیل دے پدان قائم کے نو پا قیامت کے دخلاسی لار بلی نوی. ان المنافقین فی الدرک الاسفل من النار بے شک منافقان پا اغلان دے درجہ دا دوزخ کی بوی اغلان دے طبقہ دا اور چی دا غی دا گرمی دا لاسا طول دو زخونا جوش وی اقلان دے ویخ کے با اتشین کے با ناستی پختانو اتشین وی درک اسفل. ان المنافقین فی الدرک الاسفل بے شک منافقان پا اغلان دے لان دے درجہ دا دوزخ کی بی من النار دا دوزخنا ولن تجد لهم نصیرا تب نبیا ممدوی دا پارسوک مددگار الا الذین تابو مگر اغا خلق چه توبه وستلا و اصلحو او اصلاح دخپل عمل اکللا واعتصمو باللہ او دا اللہ پا دین باندے پا قرآن باندے منگولے اولگولے و اخلصو دینہم للہ او خپل دین و عبادت خالص کا اللہ دا پارا فاولائک مع المؤمنین پس دا کسان با مومنانو سر مرگریوی
دوی دا دوزخ نہ بچتی وسوف یؤتی اللہ المؤمنین زرد چ اللہ بورکی مومنانو تا اجرا عظیما دیر لوی اجر ما یفعل اللہ بعذابکم اللہ ستاسو پا عذاب سکی چ عذاب در لدر کی ان شکرتم و آمنتم کچر تاسو شکریہ دا اللہ ادا کولا و آمنتم و ایمان مروڑا پا اللہ نو اللہ ولی عذاب در کی وکان اللہ شاکرا علیما اللہ پاک قدردان دی شاکرا قدردان دستا دا نیک عمل علیما خبردار دستا پنیت سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین